السلام علیکم، شرفمند چاروکاں، ہر جاگہ سلامت باتے، ہچ گم و سکی و پریشانی مگنداتے۔ مرچی 27 جولائی ایں و 2022 سال ایں۔ مرچی تقریباً کہ 23 جولائی ئیگ ایں اور ساچان ایں، جمر ایں و بازیں نیمگیا، بازیں دمگیا باز ہور بوتا و بازیں نقصان ہم داتگی۔ بلے مئے بلیدہ الحمدللہ تا 23 تاریخ ءَ بگر تاکہ 27 ءَ ہور نارمل رچگا ایں۔ و تو بسمجھ کہ ہما شنزگا ایں چو نودے وڑا کہ برے برے کموکے تیز بی، بلے موسم سکا وش ایں۔ پشتا مئے بلیدہ سلوئی کور ءِ ڈیم ایں۔ اے سلوئی ڈیم ءَ زانگ بی۔ و مئے نیمگا باز گوشیتی سلوئی کور، پرچا کہ مئے نیمگا سلوئے کور شر گوشگ بی۔ و چوناہا بلیدہ سلو ڈیم اشی نام ایں۔ بلے انگت تک پر نہ، شما گندگا اے۔ ایشی ہما ما سرشان گوشن نے۔ و مختلفیں جاگہ مختلفی نام آں۔ و کہ استیں وھدے کہ ڈیم آپا چہ سکا پر بی، گڑا ادا چہ سرشان ادا چہ در کیتیں آپ۔ ادا کہ در کے بزاں ڈیم سکا پر ایں۔ انگت تک ادا نیتکا۔ اے محمد ایان ایں۔ اتکا مرچی ڈیم ءَ چکرگا، چکرگا اتکے؟ چی ورگا ئے؟ چی ورے دے گوں؟ دے۔ کجا اتکگے؟ ڈیما۔ ڈیما؟ ای۔ ڈیم موسم چون ایں؟ وشیں۔ وشیں؟ ای۔ ہاں۔ اے ایان بلوچ ایں۔ چکرگا اتکگ کوئی مائن، مائن۔ ہاں۔ مرچی موسم ءِ بارہ تو چی گوشے؟ موسم چون ایں؟ موسم چون ایں؟ ہاں؟ موسم وش ایں؟ ایان تو گوتی آلو سرگا چی گوشے؟ انگو بو۔ دیو انکاں۔ دیو، ادا بچار۔ ادا بچار۔ بیا، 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 بیا۔ کجا روے؟ نوں نرو کپے۔ ادا بچار دیما۔ ہاں۔ ٹاٹا کن، ٹاٹا۔ ٹاٹا کن۔ من دیگو چی ورگا ئے؟ نمک پارا؟ دیگو۔ ما نمک پارا ورگا ایں۔ ما اے موسم اتکا چکرگا ڈیما۔ انجوائے کنگا ایں۔ اور باقی مئے پارٹی شتا آنگو چکرگا۔ اے آنو چکرگا روگے، نرو بچا آنگو کپے۔ آنگو نرو کپے۔ ہو؟ اے جوان چوٹ پادا ہم بھئی کور جنگل چوٹ نہ پادا کن۔ مکپ چا سر درد کو۔ یہ انچیں شرارتیں بچکے کہ ہچ گپ نہ زوری۔ ہاں؟ مکن گڑا اے وڑ۔ مکن۔ تو بارے ہمیں گپاں بجن، سنگ چیا سرا کنے؟ ہاں؟ تو سارا وش وش نہ گندے۔ کب تکے؟ ڈیما۔ چکرگا؟ ای۔ چون آپ مزن ہے؟ ای۔ فوٹو کشے تو؟ شرمند چاروکاں، اے جاگہ انو پارٹی اتکہ دا ماہی گرگا ایں۔ اے مئے ڈیم ءِ پشتی نیمگ ایں۔ پشتی نیمگ کائے دا شر شر جاگہ استیں مثال۔ اے نزدیک آپا شما گندگا اے، ادا مردم ماہی گراں۔ منا جوستاں کہ ہانل ما پرانی رندگا بوتا، منا جوستاں کہ ہانل ما پرانی رندگا بوتا۔ چہ اندوہ ءِ دلانی نندگ ءَ بوتا دگہ سازے۔ چوناہا مئے بلیدہ ءِ ہرچی کش ءُ کر ءِ مردم وھدے ہورے کہ چیزے بی، گڑا ہمے ڈیم ءِ سرا کاہاں، پکنک کناں ءُ چکر ءَ انجوائے کناں، پرچا کہ اے ڈیم مئے میتگاں چہ باز نزیکیں ءُ ایشی ءِ واسطہ دگہ مثال کورے گوازینگی نہ ایں، دیما کور نہ ایں۔ انچو کہ اے ڈیم ءِ پہ دیمی نیمگا مئے مہناز ءِ بازار ایں، اے کشا سلو ءِ بازار ایں۔ ءُ مردم شریں وڑے ءَ کاہاں ادا انجوائے کناں۔ پدا ادا دومی گپ اش کہ پکنک پوائنٹ شریں شریں استیں ءُ ہوراں چہ باوجود شریں ساہگ است ءُ شریں جاگہ است۔ ءُ کیچ ءِ مردم سک باز ادا ما دیستہ، مئے ہرچی سنگت بوتگاں یا کہ مئے پجاروکی نہ بوتگاں، ما کیچ ءِ مردم سک باز دیستہ اے ڈیم ءِ سرا اتکگاں، پکنک کتہ، انجوائے کتہ۔ ءُ الحمدللہ مئے علاقہ امن ءُ امانیں علاقہ اے، وشیں علاقہ اے۔ ءُ مردم کاہاں ادا پکنک کناں، چکراں، انجوائے کناں۔ مرچی مئے کسانیں ویڈیو ہمدا چہ ہلاس ایں۔ ءُ دیمتر مزید انچیں وشیں موسمے گنداں ءُ پر شمئے واسطہ ویڈیو بنائیناں۔ وتی زید، وتی کہچراں بچارے، انجوائے بکنے۔ ءُ مئے چینل ہم سبسکرائب بکنے، شیئر بکنے۔ وتی جوانیں کمنٹس ہم بدیے، سرپدی ہم مارا بدیے۔ بوت کن مئے ویڈیو توکا ردی است، نزوری است، مئے یکے ہما الفاظانی توکا کمی گیشی بی، مارا الم کمنٹسانی توکا وتی سر ءُ سوجاں بدیے۔ ءُ ہر جاگہ سلامت بات ئے۔ گمے جوڑ دوشی پما گرندگ ءَ بوتا دگہ سازے۔ گمے جوڑ دوشی پما گرندگ ءَ بوتا شپیں سیکار چہ اندوہ ءِ دلانی نندگ ءَ بوتا۔ شرمندیں چاروکاں، اے مئے بلیدہ مہناز ءِ پارک اے، بلے انگت تک کلیئر نہ، تنا باؤنڈری بستہ، بلے توکا چہ فنکشنل نہ انگت۔